كمي توعلو تخاتلتي مدبات ماكل جولجول سبورت نلومي ربع 27 قنبت قدام يزور تحز على توزينات سبورت حيزنا تقربنا لنا مكتتالكم بأخبارات نعدم ناي بريمير ليج كلب كريستال بالاس مسناي لا ليغا كلب رايو فاليكانو اب تاريخو فصم وانጫ كونفرنس ليج لوم ربع 27 قنبت اب ريد بول ارينا لايبزيج كفالماين كلتين غانتات دما نفلم اوان عباي ناي اوروبا وانጫ اب كبحن متاو كصوتاين زبزح قمت نتا ناي بريمير ليج غانتايو زوهبام زي صوتانا سلطان ريفر غلاسنر ناي موداتا صوتو مس كريستال بالاس كخون كلهم اقدموا دما مستا كلب وانጫ FA كاب اب 2025 تعويتيوم كريستال بالاس اب قدتاوي بفطنت بناي كنفي تصاوت تبيلا كعص بمسغار تفلط كلبيا اسلطاني انغو بريز زعلم اسبانياوي كلب رايو فاليكانو 9 تصاوتات سعرت كيمزغبت نا فصامي كتبصح زخالت كلب كتكون كلام زاغانتا لعل صوت زلو اغريسيف قدا تصاوتا بمصوات نمتقعتي زخبدو تصاوت نمزراق زعلم قدي اصاوتا تصاوتم نكن في تصاوتاي كلب كريستال بالاس اسماعيل اسر عسرت خلطة قطمات نايزو ددر تشعات الشوطات بمغصار ببريك اوت كخوب نايزو ددر كوين بمهلاو مولات تخلخلتي الرايو ابصر متقعتو نهارو كوقاصاصرو كدليميوم اسلطاني اوليفر غلاسنر اب بريمير ليغ موداتا صوتا ناي زعمتو سبورت اب غانتوم ببزح مقيار بمغبار نجمرتي تصاوتو اعرفهم كصنح غيرواميوم بزيكازي كلب كريستال بالاس اكافافلتا دان وارتن كريس ريتشاردسون كلتيوم نابل ممد بمملاس ابصوتا كساتو تصويت يغبر بمهلاو عبد فيت زبايوم بوغن رايو نتنشتو ناي منكحكو حصقم زغاطمو ناي كنفي تصاوتيا إلياس اكوماچ كتتل كتغبرلو مخنا ينغار نصنع قرص مكلخال زي تسعلم مسمرن رايو نمبتان كبيد كخون كلهم ولقاو صريت ناي قدميت كنبار بالاس كن بزلوا حيلي بلچاي وهبلهم كلتين غانتات كلتي فنشوت زمزغبالو تاكتيكاو صوتا كون دما تصبيت يغبرم زحلف شدشت عامتاتنا ارسنال اسلطان كوين زعلم اسلطان ارسنال ميكيل ارتيتا نتا غانتا دحرنا 22 عامتات تصبيت وانጫ تعاتر بزسرحو سراح بلص اسلطان بريمير ليغن بلص اسلطاني بمحبر اسلطنتي زبل شلمات رخيبوم زود 44 عامت اسبانياو اسلطاني دحرا اسلطان ارزن فنجر اب 2034 نتا عامتاو شلمات زعاتره ناي مجمريا اسلطان كلب ارسناليوم ارسنال ابزلك زبلص كبروسن مكلخال بممزغاب 19 صوتات شوت زبال كيتمزغباك توص طقلالا دمام كاب 38 صوتات 27 شوتات طرايحو ناب الداتا تقصيروم ارتيتا بتاريخ بريمير ليج قدم حجي كم تصاوت يستصاوتلا كلب كما سلطان كوينو تمليسو وانጫ زعتره فلامي سلطانيوم ابزناي لمحمد وددر دما بيب غوارديولا كاب مان سيتي اندون ايراولا كاب برموز مايكل كاري كاب مانشستر يونايتد كيت اندريوس كاب برينتفورد ريجس لبريس كاب ساندرلاند روتيو عود كوينوم ودر 44 عامت ارتيتا بتاريخ ابز حج وان سال سايزنا سوانچا بريمير ليج زعاتر سلطانيوم قدم حجا مغابيت 2026 بلص اكايد سراح شلمات كعس اغر لندن 2004 دما بلص سلطان بريمير ليج شلمات جولوب سكور تعويتيوم زا سلطاني بفلا يبز حلف 4 عامتات بافكرت سبورت بدقفت كلب ارسنال كي ترفه بزح نغفيتاتن زلفاتن كوردو كوانت تعذبم نعلام اوجغنا مخانن مفلاط جنتي كل زبال ندحريت قريفو كبصح زكال نجر بصحوا بلص سلطاني بريمير ليج خون كيلو يركب بتماساسالي اسلطاني فرانك لامباردن كوفينتري سيتي دحر 25 عامتاتنا بريمير ليج مملاس دحري زمزغبو تاريخاو وفريم بلص اسلطاني تشامبيونشيب نايز عامته سبورت تبايلو بوغعي تشليمم قيا لامبارد اب قرب اوان اب تاريخ عس اغر عاد انجليز كاب زغاطما زيم زدن غلوطታት حديوم دحر 2001 عامته سبورت دمام نفلم اوان ناي بريمير ليج تيكيت بمقراص 25 عامتات صنح سدت كوفينتري سيتي معرفي غيرليوم
እዚ እንግሊዛዊ አሰልጣኒ ኣብ ሕዳር 2024 ፈለማ ካብ ማርክ ሮቢስ ስልጣን ኣብ ዝተረከበሉ እዋን ብስካይ ብሉስ ትፍለጥ ኮቨንትሪ ሲቲ ካብ ናይ ምውራድ ዞባ ብክልተ ነጥቢ ጥራሕ ርሒቃ መበል 17 ደረጃ ተቐሚጣ ሓንከስ ክትብል ጸኒሓቶም ኣብ ቀዳማይ ዓመቱ ኣብ ፕሮሞሽን ኣውዲካ ምሕላፍ ቦታ ድሕሪ ምርካብ ናብ ተዓቢ ሊግ ክሓልፍ እኳ እንተዘይከኣለ ኣብ ካልኣይ ዓመቱ ግን ክለቡ ሙሉእ ብሙሉእ ዓብሊላትያ ሰለስተ ጸወታ ተሪፍዋን ሃለወ ብኣውቶማቲክ ኣብ ፕሪምየር ሊግ ቦታ ሒሳ ካብታ ካልኣይ ደረጃ ሒዛ ዝሓለፈት ኢፕስዊች ታውን ድማ ብ11 ነጥቢ ርሒቃ ብ95 ነጥቢ ነቲ ዲቪዥን ክትዕወተሉ ኪኢላ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ላምፓርድ ከም አሰልጣኒ ምስ ኤቨርተንን ኣብ ናይ ጾታ ግዜኡ ክለብ ዝነበረት ቸልሲን ሕማቅ ውጽኢታት ድሕሪ ምምዝጋቡ ዝንኡ ዳግማይ ንምህናጽ ሓደ ዲቪዥን ንታሕቲ ወሪዱ እዩ ላምፓርድ ኣብዚ እዋን ስካይ ብሉዝ መሪሑ ናብ ላዕለዋይ ዲቪዥን ክምለስ ኣብ ምድላዋት ይርከብ ኣሎ እዚ ድማ ኣብ ቴክኒካዊ ሞያ ናይ ተዓውዲ ዝዕልማ ሳልሰይቲ ናይ ፕሪምየር ሊግ ክለብ እያ ናየማን አጥቃይ ስፓኛዊት ክለብ ባርሴሎና ላሚን ያማል ብሉዝ ተጻዋታይ ላሊጋ ስፓኛ ናይ ዘዓመተ ስፖርት ተባሂሉ ብወግዒ ተሸሊሙ እዚ ወዲ 18 ዓመት ናይ ክንፊ ተጻዋታይ ጋንቱ ንኻልኣይ ተኸታታሊ ዓመተ ስፖርት ዋንጫ ሊግ ተዓተር ዘኽኣላ ዓቢ ተራ ተጻዊት እዩ ኣብ ሓደ ዓመተ ስፖርት ሰለስተ ሽልማት ብሉዝ ተጻዋታይ ወርሒ ሕዳር ወርሒ ታሕሳስ ሚያዝያ ዝዓተረ ናይ መጀመርያ ተጻዋታይ ኮይኑ እዩ ላሊጋ ስፓኛ ብሉዝ ተጻዋታይ ናይ ዘዓመተ ስፖርት ንምፍላጥ 5 ከዋኽብቲ ተጻዋታይ ኣብ ሕጽ አዳሊ በመጽናህም ያማል ካብ ባርሴሎና ምባፔ ካብ ሪያል ማድሪድ ቬዳት ሙርኪ ካብ ማዮካ ኒኮላስ ፔፕ ካብ ቪላሪያል ፓውሎ ፈርናንዴስ ካብ ሪያል ቤቲስ ላሚን ያማል ኣብ ዓመተ ስፖርት 16 ሾቶታትን 12 አሲስትን ብምምዝጋብ ኣብ 5 ላዕለዎት ሊጋት ኣውሮጳ ዝለዓለ ኣበርክቶ ሾቶታት ዝገበረ ናይ ትሕቲ 21 ዓመት ተጻዋታይ እዩ فرنساوي أتقاعي كيليان إمبابي 25 شوطات بممزغاب نخالاي غيزي تخاتاتالي بولس أمزغاب شوطو تليق مخانو أرغاقيزوم فيدات مرك 23 شوطات بممزغاب ولا كوا كلوبنا بتاحتين توردت نتليق دمكت هيبو صنيحيوم نيكولاس بيبي بوغنو ملؤ بملؤ داغما هيوت ازرخبلون لعل صلوا زلون بقعت بمرأي أمول عالم زنبرو السم كمالسو كيلو نيروم باولو فرنالس دماك اندي موتر معاكل ميدان نكلبو فولي نايمن كساقاسا حايلين كوينو زحاقية تساوتايوم حافشاوي بولس أمزغاب شوطو كيليان إمبابي ب25 شوطات بولس حلا ولدات أب 30 قطمات 21 شوطات راح استمزغبو حلا ولدات بارشلونة هوان غارشا بولس فتر أسيست دمام تساوتاي كلاب بارشلونة لامين يامال بعسر تحدى أسيست نايت ليك قداماي كوينو كزازم كيلوم انجليزاويت كلب ليفربول أليسن بيكر ولا قامس جوفنتوس وعل فصيمون تتبهله نزغصل عامه سبورت ابتا كلب كصنح كم تدلي بغلط حبيراتو كم زلا تغليصوم اكايرت تاغانتان اسلطان ارن سلوتن أليسن ابزمت مدباتهم كم ماكل عند حقوق تاغانتا غيرم كم زغصرو بمغلاص بغتا دماك شطوا حساب كم زي بلوم حبيرم ملوم ليفربول ابو رحمه غابيت 10 تخلتا ورحنا من نوح امارص ابغيسا ناليسن بحقاو منغدي حساب كرامات 2027 تحت وعل كصنح كتامو كنبر غيراتيا ايطالياويت كلب جوفنتوس دما أليسن نوح زبل ناي 3 عامت وعل اغريباتلو نيرا سبسبات كم زملكتو أليسن اب مجمريا بزي سغمتي تفتينو كان تنبرم كمتي ابتا كلب زلو كبر جن ليفربول غريفو بحيل كوصويكا زمدنو كغد فقادنيا يكونن لعلوت كازت انياتات كم زحبرو أليسن حج اب انفيلد كصنح تثبيت يجبر كبلون كلهم بغلص مسغار انت زي حاتيتو ناب ايطاليا مغاز عصو يكول እዚ ከምዚሉ እንከሎ ብፍላይ ከም በዓል መሐመድ ሳላህ አንዲ ሮበርትሰን ካብታ ክለብ ይወጹ ምስ ምህላዎም ንአሊሰን ምዕቃብ ሊቨርፑል ቀዳምነት ዝውሃቦ ዓብ ስራሕ እዩ ሓድሽ ሓላው ልዳት ጆርጅ ማማርዳ ሻበሊ ኣብታ ጋንታ ኳንተሎም አሊሰን ግን ዘይ ካራኸር ቁጥር ሓደ ሓላው ልዳት ናይ ሊቨርፑል ኮይኑ ደረጃው ክዕቅቦ ትጽቢት ይግበረሉ ናይ ከተማ
ከተማ ለንደን ክለብ ቶተንሃም ነቲ ዝሓለፈ ዓመት ስማ ዘባላሸወት ራእይ ዘይፈልጥ ቅልውላዊ ማህረምቲ ንምጽራይ ብዳይሬክተር ፈጻሚ ዳን ለዊንደን ትምራሕ ጉጅለ ተሰንያ ውሽጣዊ ኦዲት ጀሚራ ኣብ ሙዳታ ጾታ ናይ ዝዓመቶ ስፖርት ኣብ ልዕሊ ኤቨርተን ሓደ ብባዶ ብምዕዋት ህላው ኣብ ፕሪምየር ሊግ ብጸቢብ ድሕሪ ምውሓሳ እታ ጋንታ ነቲ ተጻወታ ብድምር ልዕሊ 2000 መዓልታት ብመስበርቲ ዝኸሰረትሉ ዓመቶ ስፖርት ዘጋጠመ ጸገም ንምፍላጥ ትሰርሓላ እዚ ጸብጻብ ከም ዝገልጾ እቲ ቀንዲ ትኹረት ዝወሃቦ ዘሎ ዘይንብር ብዝሒ ቁጽራ ብርኪ ዘጋጥም LCL ዝተባህለ ዓይነት ማህረምቲ እዩ ደጃን ኩሉዝቪስኪ ጄምስ ማዲሰን ዊልሰን ኦዶበርት ዛቪ ሲሞንስ እዚ ዘጋጠሞም ተጻወትቲ ክኾኑ እንከሎም እዚ ዓይነት ማህረምቲ ድማ ክሳብ 1 ዓመት ሙሉእ ካብ ጾታ ወጻኢ ዝገብር ሓደገኛ ማህረምቲ እዩ እቲ ኦዲት ምስናይ ደገ መሻርክቲ ብምትሕብባር ናይ ቶተንሃም ስታዲየም ምስናይ ተቐናቐንቲ ጋንታታት ስታዲየማት ንምንጽጻር ይስራሓሎ እቲ ናይ መጀመርያ ፈተነታት ውድእ እኳ እንተዘይኮነ ዝዓመቐ ትንተና ክወሃብ ግን መደብ ተታሒዙሎ ብተወሳኺ ኣብ ትሕቲ 12 ኣዋርሕ 3 ግዜ ኣሰልጠንቲ ካብ አንሄ ፖስተኮግሎ ናብ ቶማስ ፍራንክ ኢጎር ቱዶር ኣብ ሙዳታ ድማ ሮበርቶ ደዘር ብምቕያር ኣገባብ ልምምድን ቅዳፅ ጻውታን ልዑል ሓደጋ መስበርቲ ከም ዝፈጠረያ ተኣምንም እቲ ክለሳ ሞንጎ ኣሰልጠንትን ሕክምና ጋንታን ዝግበር ርክብ ጥሙርን ምግባር ክኸውን እንከሎ እዚ ድማ ድሕሪ ጽዑቕ ነቕፌታ ደገፍቲ ዛቪ ሲሞንስ ድሕሪ ምህራሙ ብቕጽበት ብእግሩ ክኸይድ ከም ዝተፈቕደሉ ዘርኢ ተንቀሳቓሲ ስእሊ ክዘርጋሕ ምርኣዩ ስዒብ እዩ አርጀንቲናዊ ተጻዋታይ ክለብ ማንቸስተር ዩናይትድ ነበር አንጀል ዲ ማሪያ ምሳ አሰልጣኒ ሉዊስ ቫን ጋል ብዝነበረው ርክብ ኣብ ማንቸስተር ዩናይትድ ምህላው ኩጸልኦ ከም ዝገበሮ ተኣሚኑ እዚ አርጀንቲናዊ ዕውት ዋንጫ ዓለም ምስ ቢቢሲ ስፖርት ኣብ ዝገበረው ጉልጽ ቃለ ምሕተት ድሕሪታ ኣብቲ ግዜ እቲ ክብረ ወሰን ብሪጣንያ ብዝነበረ 59.7 ሚልዮን ፓውንድ ተኸፊልዎ ካብ ሪያል ማድሪድ ምስ ጋሩ ሕማቅ ግዜ ከም ዘሕለፈ ኣስተንቲኑ አንጀል ዲ ማሪያ ኣብ 2014-15 ኣብ ቀዳሞት 6 ግጥማት 3 ሾት 4 አሲስትን ብምምዝጋብ ሓያል ብቕዓት ኣመዝጊቡ ነይሩ ይኹን እምበር ኣሰልጣኒ ናይታ ክለብ ነበር ሉዊስ ቫን ጋል ኣብ ጾቱ ኣብ ዝነበረ ኣሉታዊ ጌጋታት ጥራሕ እምበር ኣብ ኣወንታዊ ነገራት ከየተኩር ቀጻሊ ክዛረቦ ድሕሪ ምጅማር ርእሰ ምትእምማኑ ሙሉእ ብምሉእ ከም ዘጥፍአ ይዛረብ ቫን ጋል ብስሩዕ ናብ ዘይፈልጦ ቦታ ማለት ማእከል ሜዳ ናብ ቁጽሪ 10 ሓዊሱ የሳግሮ ብምንባር እውን ነቲ ዝነበሮ ጸቕጢ ወሲኹሉ እዩ እቲ ተጻዋታይ ምስቲ ዝሕል ኩነታት ኣየር እንግሊዝን ኣብ መጀመርያ ክራማት ዝነበረ ጸልማት ኩነታትን ኣዝዩ ተሸጊሩ እዩ እቲ ወሳኒ ነገር ግን ስድሩ ኣብ ውሽጢ ኣብ ዝነበረሉ እዋን ኣብ ቸሻይር ኣብ ዝርከብ ዝነበረ ገዙ ዝተፈጸመ ዝሕዝን ፈተነ ስርቂ ክኸውን እንከሎ ኣብ ማንቸስተር ምጽናሕ ዝነበሮ ድሌት ድማ ሙሉእ ብምሉእ ኣጥፊእዎ እዩ ወላ እኳ ድሕሪ 12 ኣዋርሕ ጥራሕ ናብ ፓሪስ ሰንት ጀርመን ብ44.3 ሚልዮን ፓውንድ ክሰጋገር እንተተገደደ ዲ ማሪያ ግን ጉዳዩ ምሳ አሰልጣን ጥራሕ እምበር ምስታ ክለብ በዓላ ከም ዘይነበረ ኣጉሊሑ ምስ ከም በዓል ዋይን ሩኒ ዝኣመሰሉ ተጻወታ ሜዳ ኩዕሶ እግሪ ሞያ ምክፋል ንምማኑ ዘጸግም ምዃኑን ገሊጹሎ ካብኡ ንድሓር ምስ ፒኤስጂ ጁቬንቱስ ቤኔፊካ ዝተጻወተ ዲ ማሪያ ኣብዚ ሕጂ እዋን ኣብታ ናይ ቁልዕነት ክለቡ ሮዛሪዮ ሴንትራል ተመሊሱ ሞዩ ክዛዝም ኣብ ምድላዋት ይርከብ እንግሊዛዊ አጥቃይ ጀሚ ቫርዲ ኣብ 39 ዓመት ዕድሜው ብጽንጽዋያዊ መንገዲ ናብ ፕሪምየር ሊግ ክምለስ ዕላማ ገይሩ ከም ዘሎ ተገሊጹ እዚ አጥቃይ ሃገራዊት ጋንታ እንግሊዝ ነበር ኢጣልያዊት ክለብ ክሬሞንዝ ካብ ሰሪያ ኢጣልያ ናብ ሰሪ ቢ ድሕሪ ምውራዳ ወላ እኳ ንዝቕጽል ዓመት ውዕሉ ከናውሕ ምርጫ እንትነበሮ ኣብ ኢጣልያ ዝነበሮ ግዜ ክዛዘም መሪጹሎ እቲ ዜና ከም ዝገለጾ ካብ ሓንቲ ናይ ፕሪምየር ሊግ ክለብ ገለ ነገር ክመጽእ ዝኽእል ኮይኑ ስለ ዝስምዖ እቲ ናይ መጀመርያ ተገዳስነት እናወሰኸ ምኻዱ ስዒቡ ኣማራጺታቱ ይመዝናሎ ይብልም ጀሚ ቫርዲ ኣብ ተጸጊማ ዝሓገየት ጋንታ ሓደ ካብቶም ኣብ ኣውሮፓ ብምክልኻል ዝፍለጥ ሊጋት እኳ እንተተጻወተ ምስታ አንጻር ጁቬንቱስ ዘመዝገበ ሓንቲ ሾት ተሓዊስካ 7 ሾቶታት ከምዝግብ ክኢሉ እዩ ጋንታታት ፕሪምየር ሊግ ድማ ወላ እኳ ዕድመን ተሎ ከም ተጻዋታይ ናይቲ ሊግ ዝነበረ መጠን ግን ጽልዋ ክህሎ ከም ዝኽእል ስለ ዝተገንዘባ ኣብ ዝቕጽል ውዕሉ እንታይ ከም ዘድሊ ይምርምር ኣለዋ ዛንታ ቫርዲ ሓደ ካብቶም ኩዕሶ እግሪ ብዙሕ መስገድል ክሰግር ዘገደደቶ ጻዕራም ሰብ ኮይኑ ወዲ 16 ዓመት እንከሎ ብሼፊልድ ዌድነስዴይ ተነጽዩ ቅድሚ ሌስተር ሲቲ ኣብ 2012 ብ1 ሚልዮን ፓውንድ ተባዕ ውሳነ ወሲዳ ምዕዳጋ ብዙሕ ውረደይ ግዜ ኣሕሊፍ እዩ ዝሓለፈ ክራማት ቫርዲ ካብ
ለስተር ሲቲ ኣብ ዝወፀሉ እዋን 500 ፀወታ ተካይዱ 200 ሸውተታት ኣመዝጊቡ ዋንጫ ፕሪሚየር ሊግ ዋንጫ ኤፍኤ ካፕ ዋንጫ ኮሚኒቲ ሽልድ ወሲዱ ኣብ ፕሪሚየር ሊግን ቻምፒየንሺፕን ብሉዝ ተጻዋታይ ናይ ዓመት ስፖርት ተዓዊቱ ወርቂ ጫማ ፕሪሚየር ሊግ ዓቲሩ ንእንግሊዝ ወኪሉ ድማ 27 ፀወታ ተካይዱ ምክትታልኩም ነመስክን ሕጂ ዝብልናይ መደባት ስፖርት ነዞም ክንካታተሎም ዝጸናሕና ይመስሉ ነይሮም ኣብ ዝቕጽል መደብ ባህል ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ እንኹልና